ھۆرمەتلىك ۋەتەندىشىم تۇرانى ئەپەندى، سىزنىڭ بۇ قېتىمقى تور بېتى ياكى تېلېفونغا يوللىغان خەۋىرىڭىزدە ياكى خا-خا-خا دەپ كۈلگىنىڭىزدىن بەك سۆيۈندۈم. كۈلۈپ تۇرۇڭ، يىگىت. سىزنىڭ كۈلكىڭىزگە يارىشا مەن بۈگۈن يەنە بىر خەۋەر تەييارلاپ كەلدىم. بۇ خەۋەرگە دىققەت قىلىڭ، تۇرانى ئەپەندى. بۇ خەۋەرنىڭ ماۋزۇسى نېمە دېسىڭىز، ئالتۇن كېسەك بەش دۆلەتنىڭ سودا مۇناسىۋىتىنى كۈچەيتىش توغرىسىدا ئېلان قىلىنغان باياناتىنىڭ كەينىدە سىياسىي ئىختىلاپلارنى يوشۇرالمىدى، دەيدۇ. ماۋزۇلۇق خەۋەر 16-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئادەتتە سىز بىزگە بەلگىلىك بولغان چوڭ دۆلەتلەر، ئامېرىكا قوشما شتاتلىرى، روسىيە فېدېراتسىيىسى، گېرمانىيە دېگەندەك، ئەنگلىيە، بىرىتانىيە دېگەندەك، ھىندىستان، جۈملىدىن جۇڭگو دېگەندەك، شۇنداقلا روسىيە دېگەندەك مۇشۇنداق زور-زور چوڭ دۆلەتلەرنىڭ دۆلەت باشلىقلىرى بىر دۆلەت، ئۆزىنىڭ دۆلىتىدىن ئىككىنچى بىر دۆلەتكە زىيارەت بارغاندا، ئالدىن خەۋەر بېرىدۇ. خۇددى ھاۋا رايىدىن ئالدىن مەلۇمات دېگەندەك، سىياسەت رايىدىنمۇ ئالدىن مەلۇمات بېرىدۇ. لېكىن جۇڭگو ھۆكۈمىتى بۇ قېتىم سىياسەت رايىدا ئالدىن مەلۇمات بەرمىدى. مەسىلەن، ھىندىستاندا ئېچىلىدىغان يىغىن بەش ئالتۇن كېسەك دۆلىتىنىڭ يىغىنى ئىكەنلىكى توغرىسىدا خەۋەر بەرمىدى. تۇيۇقسىزلا تاق تۈنۈگۈنلا ھىندىستانغا بېرىپ كەلگەن رەئىس شى جىنپىڭنىڭ بۇ قېتىم ھىندىستانغا يەنە سەپەر قىلىشىنىڭ سەۋەبى نېمىدۇ؟ دېگەن نۇقتىدا بىز توختالدۇق. ھازىرمۇ بۇ كۆز قارىشىمىزدا ھەرگىز ۋاز كەچمەيمىز. شۇڭا تۆۋەندىكى ۋەزىيەتلەرگە قوشۇپ، بىز يەنە قوشۇمچە ئۆزىمىزنىڭ لېكسىيىسىنى سۆزلەيمىز. دىققەت! ئالتۇن كېسەك دۆلەتلىرى ھىندىستاننىڭ گوا شتاتىدا يىغىن ئېچىپتۇ. بۇ يىغىن ئەزا دۆلەتلەر ئوتتۇرىدا سودا تىجارەتنى كۈچەيتىشنى تەكىتلەپتۇ. لېكىن ئۆزئارا سىياسىي ئىختىلاپلارنى يوشۇرالمىدى دېگەن گەپ. ئالتۇن كېسەك بەش دۆلەتنىڭ يىغىنى 16-كۈنى ھىندىستاننىڭ گوا شتاتىدا ئاخىرلاشتى. بايانات ھەمكارلىقنى كۈچەيتىدىغانلىقىنى تەكىتلىدى. ئۇنىڭدىن باشقا، جۇڭگونىڭ پىكرىنى قوبۇل قىلىپ، باياناتتا جەنۇبىي دېڭىز تالاش تارتىشىنى ئالاقىدار دۆلەتلەر سۆھبەتلەر ھەل قىلىشى كېرەك. ئامېرىكا بۇ يەرگە ئەسكەر ئەۋەتمەسلىكى كېرەك دېگەن نۇقتىدا ئامېرىكا قوشما شتاتلىرى تەنقىدلىگەن بولدى. دېمەك، بۇ جۇڭگونىڭ خىيالى، بۇ جۇڭگونىڭ غەرىزى. ھىندىستاندىن باشقا تۆت دۆلەت دۇچ كەلگەن قىيىن ئىقتىسادىي مەسىلىلەر بۇ دۆلەتلەردە ئۈمىدۋارلىق قوزغىيالمىدى. دىققەت، ما نۇقتىغا دىققەت، تۇرانى ئەپەندىم. ھىندىستاننىڭ ئىقتىسادى مۇقىم، ناھايىتى ئاۋانگارت قەدەم بىلەن تەرەققىي قىلىۋاتىدۇ. ھازىر بۇنىڭ ئىچىدىكى يەنە باشقا تۆت دۆلەت روسىيە، غەرب دۇنياسى 2 يىلدىن بېرى ئىقتىسادىي ئېمبارگو يۈرگۈزدى، بۇنىڭ ئەھۋالى چاتاق. جۇڭگو قانداق ھازىر؟ كېيىن سۆزلەيلى. ئەنىڭدىن كېيىن بىرازىلىيە ھۆكۈمەت ئالماشتى. دۆلەت جەمئىيىتىنىڭ ھەممىسى بىر كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ھازىر بىرازىلىيەنىڭ ئىقتىسادىي ئەھۋالىنى ئۆزى بىلىدۇ. بۇنىڭ ئىچىدىكى جەنۇبىي ئافرىقىمۇ ھەم شۇنداق. ئىچكى ئەھۋالى ئىنتايىن خەتەر ئەھۋال ئاستىدا، ئىقتىسادى خارابلاشقان ئەھۋال ئاستىدا. ئەمدى جۇڭگوغا كەلسەك، بىر ئېغىز سۆزدىن بىز باشتا سۆزلىدۇق لى تيەنشاۋنىڭ ماقالىسىنى. ئىچى پال-پال، يا تېشى پال-پال، ئىچى غال-غال. جۇڭگونىڭ ئىقتىسادى مۇشۇ ئەھۋالغا كېلىپ قالدى. دېمەك، بۇ قېتىم ھىندىستاندا ئېچىلغان بەش كېسەك ئالتۇن دۆلىتىنىڭ مۇناسىۋىتى ئىقتىسادىي مۇناسىۋەت دېيىلدى. ئەمەلىيەتتە باشقا خەۋەرلەردە روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ھىندىستان بىلەن تۆت دانە سۇ ئاستى پاراخوتى توغرىسىدا كېلىشىم ئىمزالىدى. يەنە باشقا شۇ رايوندىكى بىر قانچە دۆلەتلەرنى بۇ يەرگە چاقىرىپ كەلدى. رەئىس شى جىنپىڭ ھەممىسى بىلەن بىر-بىرلەپ قول ئېلىشتى. لېكىن رەئىس شى جىنپىڭ نېمە دېدى؟ رەئىس شى جىنپىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى تەشۋىق قىلدى بۇ يىغىندا. ياكى ھىندىستان بىلەن، ياكى روسىيە بىلەن، ياكى باشقا ئىككىنچى بىر كىچىك دۆلەت بىلەن رەئىس شى جىنپىڭ كېلىشىم، سىياسىي كېلىشىم، توختام ئىمزالىمىدى. يەنە ما نۇقتىغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ئەنۋەر تۇرانى ئەپەندى. بۇ نۇقتا نېمە دېسىڭىز، بۇ يەردىكى نۇقتا شۇكەنكى، جۇڭگو ھۆكۈمىتى بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ ھىندىستاننىڭ ۋەزىرى مودى بىلەن كۆرۈشكەندە بىر كىشىنى كۆرۈشۈش سەھنىسىدىن چۈشۈرۈۋېتىپ قالدى. ياكى بىللە ئېلىپ كىرىشنى سەھنىسىدىن چۈشۈرۈۋەتتى. ئۇ كىم؟ جۇڭگونىڭ بانكا باشلىقى جۇ شاۋچۈەن. دېمەك، بۈگۈن ھىندىستان بىلەن جۇڭگونىڭ سۆھبىتى ئىقتىسادىي سۆھبەت ئەمەس، پۇل ياكى دوللار سۆھبىتى ئەمەس، چېگرا سۆھبىتى، چېگرا تالاش-تارتىشى مەسىلىسى دېيىلدى. مانا مۇشۇ ماقالىدە ھازىر مەن ئۆزەمگە ئېلىپ سۆزلەپ كەتتىم بۇنى. چېگرا تالاش-تارتىشى مەقەسى دېيىلدى. چېگرا تالاش-تارتىشى دېگەندە نېمە؟ ھىندىستان تەرەپتىن ئوتتۇرىغا قويۇلغان نەرسە پاكىستاندىكى تېررورىزم ھەرىكىتى مەسىلىسى. جۇڭگو چېگرا تالاش-تارتىشى نېمە قويدى؟ مەن ئىشىنىمەنكى، سىز شۇنىڭ ئىشىنىڭكى، بۇ ئارۇناچال بىلەن چېگراداش بولغان تىبەت مەسىلىسى، تىبەتنىڭ چېگرا تۇتقان ئورنى مەسىلىسى. يەنى تىبەتتە ئەگەر مۇئەييەن كۈنلەردە، مۇئەييەن باسقۇچتا بىر ئۆزگىرىش بولىدىغان بولسا، ھىندىستاننىڭ قانداق پوزىتسىيىدە بولۇش مەسىلىسى سۆزلەشتىمۇ، سۆزلەشمىدىمۇ؟ بۇنىڭغا دىققەت قىلىڭ، تۇرانى ئەپەندى. ئىككىنچى نۇقتىدا يەنە نېمە دەيمىز دېسىڭىز، سىزگە تەھلىل قىلىپ بەرسەم، بۈگۈنلەتتىن سىز دىققەت قىلىڭكى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون، شىنجاڭ ۋېيۋۇئەر زىجىچۈ داڭۋېي شۇجى بىر، مۇئاۋىن شۇجى، مۇئاۋىن سېكرېتار ئۈچتىن تۆتكىچە. نېمە ئىش بولدى؟ نېمىشقا بۇ يەرگە ئۈچتىن تۆتكىچە مۇئاۋىن سېكرېتار قويماقچى؟ بىرسى ئۇيغۇرنى قويايلى، ماقۇل مۇئاۋىن سېكرېتار دەيلى. يەنى ئۈچ خىتاينى بۇ يەرگە يۆتكەپ كېلىشتىن مەقسەت نېمە؟ ئۇ يەردىكى مۇستەملىكە ھاكىمىيەتنى كۈچەيتىشمۇ؟ باستۇرۇشنى كۈچەيتىشمۇ؟ ۋە ياكى نېمە قىلىش؟ بۇنىڭ قويغان خىتايچە ئىسىمنىڭ نېمىسى، ماۋزۇسى نېمە بولدى دېسە، يى جياڭ، جى جياڭ دەيدۇ. شىنجاڭ ئارقىلىق شىنجاڭنى باشقۇرۇش. نەدە بۇنداق گەپ باركەن دۇنيادا؟ شىنجاڭ دېگەن ئىككى شىنجاڭمۇ؟ ئەمەس. ئەگەر ئىككى شىنجاڭ بولىدىغان بولسا، بۇ يەردىكى ئەسلى شىنجاڭ ئۇيغۇرنىڭ زېمىنى، ئۇيغۇر ياشاۋاتقان، سەن شىنجاڭ دەپ ئىسىم قويۇۋالدىڭ. ئۇ ۋاقىتتا ئۇيغۇر ئارقىلىق كۆچمەن خىتاينى باشقۇرۇش دېگەن گەپمۇ؟ ياكى كۆچمەن خىتايلار ئارقىلىق ئەسلىدىكى يەرلىك مىللەت ئۇيغۇرلارنى باشقۇرۇش دېگەن گەپمۇ؟ بۇ بىر كالتە گەپ بولۇپ قالدى. بۇ كالتە پەملىك بىلەن قويۇلغان سۆز بولۇپ قالدى. ئىككىنچى، يەنە بىر نۇقتىدا بۇ يىل 8-ئاينىڭ 18-كۈنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا، شەرقىي تۈركىستانغا مەركىزىي ھۆكۈمەت پەن چاڭلۇڭ دەيدىغان ئارمىيەنىڭ بىرىنچى قول باشلىقىنى ئەۋەتتى. نېمە سەۋەب؟ بۇ كىشى شىنجاڭغا بارغۇدەك نېمە ئىش چىقىپ قالدى شىنجاڭدا؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى نېمە ئىش يۈز بەردى؟ دەل يەنە شۇ 8-ئاينىڭ 18-كۈنىنىڭ ئالدى كەينىگە 2 كۈن پەرق ئاساسىدا ئەينى ۋاقىتتا شاۋگۈەن ۋەقەسىنى پىلانلىغان، ئىجرا قىلغان، ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈش بىلەن ئۇيغۇرلارنى باستۇرۇشنى كۈن تەرتىپكە قويغان مۇئاۋىن ۋەزىر ۋاڭ ياڭ دېگەن شىنجاڭغا باردى. بىرى پەن چاڭلۇڭ، ھەربىي ئادەم، ئىككىنچىسى ۋاڭ جاڭ. سىز دىققەت قىلىڭكى، تۇرانى ئەپەندى، بۇنىڭدىن بۇرۇن شىنجاڭغا بارىدىغان كىشى، ئاپتونوم رايونغا بارىدىغان كىشى سىياسىي كېڭەشنىڭ، مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ باشلىقى يۈ جۇڭشىن دېگەن ئەپەندى ئىدى. بۇ كىشىنىڭ قولىدا زەيتۇن شېخى، پۇلاڭلىتىدىغان زەيتۇن شېخى مىللەتلەر ئىتتىپاقلىقى، بىرلىك سەپ مەسىلىسى بىلەن باراتتى. بۈگۈن پەن چاڭلۇڭ شىنجاڭغا نېمىشقا باردى؟ ئېنىڭ ئۈستىگە شاۋگۈەن ۋەقەسىنى پەيدا قىلغان ۋاڭ ياڭ شىنجاڭ نېمىشقا باردى؟ دېمەك، قىسقىچە سۆزلىگەندە، شىنجاڭدا ھاكىمىيەت، يەنى گۇبېرناتورلۇق مۇستەملىكە ھاكىمىيەتنىڭ باشقۇرۇش ئاپپاراتى، رەھبەرلىك ئاپپاراتىنى كۈچەيتىش دېيىلىدىغان بولسا، بۇ نېمىگە زۆرۈر بولۇپ قالدى؟ ئۇيغۇر خەلقىنى يەنە باستۇرۇش ئۈچۈنمۇ ياكى باشقا يولمۇ؟ تىبەتكە قايتىپ كېلەيلۇق. تىبەتتىكى ئەھۋالمۇ خۇددى شۇنىڭغا ئوخشاش. مەن سىزنىڭ سەمىڭىزگە سېلىپ قويايكى، بۇ يىل 8-ئاينىڭ 3-كۈنى ئۈرۈمچىدە تۆت دۆلەت يىغىنى، پاكىستان، ئافغانىستان، جۇڭگو، تاجىكىستان ھەربىي باشلىقلىرى يىغىنى ئېچىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ۋاشىنگتوندا ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنىڭ دىپلوماتلىرى ۋاشىنگتونغا كەلدى، ۋاشىنگتوندا يىغىن ئېچىلدى. تىبەتكىچۇ، لىخاساغىچۇ، گۇاڭدۇڭ ئۆلكىسىنىڭ خۇچىڭخۇا سېكرېتارى شۇجىسى خۇچىڭخۇا دېگەن بىر گۇرۇپپا ئادەملەرنى يېتەكلەپ لىخاساغا، تىبەتكە كەلدى. بۇ ئىشلارغا ئاساسەن بىز شۇنى دەيمىزكى، بۇ يەردە تىبەت، لىخاسا، تىبەت، دالاي لاما، تىبەت، دالاي لاما 81 ياشقا كىردى، قايتىش كېرەك. بۇ يەردە ئاددىي بىر لوگىكا بىلەن پىكىر قىلغاندا نېمە دەيمىز؟ دالاي لاما 81 ياشقا كىرىپتۇ. دۇنيا، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى دېموكراتىك دۇنيا دالاي لامانى 55 يىل قوللىدى. ماددىي جەھەتتىن قوللىدى، مەنىۋى جەھەتتىن قوللىدى. قوللاش دائىرىسى ئامېرىكىدىن ھالقىپ چىقىپ پۈتۈن دۇنياغا. دېمەك، بۈگۈن 81 ياشقا كىرگەن دالاي لاما تىبەتكە قايتالمىسا، ئەگەر چەت ئەلدە، تاشقىرى دۇنيادا قايتىش بولسا، ۋاقتىدا غەرب دۇنياسىنىڭ 55 يىللىق ئەمگىكى بىھۇدە كېتەمدۇ؟ غەرب دۇنياسى مۇشۇنداق مەغلۇبىيەتكە قاراپ تۇرىدىغان غەرب دۇنياسىمۇ؟ بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنىڭدىن ئەۋۋەل بىر ئورۇنلاشتۇرۇش قىلمامدۇ؟ مەسىلەن، دالاي لاما تىبەتكە قايتىش توغرىسىدا ئورۇنلاشتۇرۇش يوقما؟ مەن مۇشۇ ئاددىي لوگىكىلىق پىكىر بىلەن ھازىرغىچە ئۆزۈمنىڭ قىياسى ۋە پەرىزىم بويىچە دالاي لاما يېقىندا تىبەتكە قايتىدۇ دېدۇق. دېمەك، شىنجاڭدا تىبەتكە دالاي لاما قايتىدىغان بولسا، شىنجاڭدىكى ئورۇنلاشتۇرۇش بۇ يەردە توپىلاڭ كۆتۈرۈلمىسۇن، تىنچلىق بولسۇن، مۇقىم بولسۇن. بۇ رايوندا ئۆزگىرىش بولۇۋاتقاندا بۇ رايون جىم تۇرسۇن. شۇنىڭ ئۈچۈن رەئىس شى جىنپىڭ ھىندىستانغا بېرىپ، ھىندىستانغا ئالاقىدار تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنىڭ باسقۇچى يېتىپ كەلگەن بولسا، ھىندىستانمۇ ھەم جىم تۇرسۇن دېدىكى، ھىندىستان بىلەن بولغان مۇناسىۋەتنى بەش ئالتۇن كېسەك دۆلەت مۇناسىۋىتىدە سودا تىجارەت دائىرىسىدە ھالقىپ چىقىرىۋەتكەنلىكىنى جاھانغا كۆرسىتىپ، ئۆزى بىللە ئېلىپ ماڭغان جۇ شياۋچۈەننى مودى بىلەن ئېلىپ بارىدىغان سۆھبەتكە ئېلىپ كىرمىدى. بۇ دېمەك، مودى بىلەن قىلغان سۆھبىتىمىز بىزنىڭ ئىقتىسادىي سۆھبەت ئەمەس، بۇ سىياسىي سۆھبەت. سىياسىي سۆھبەتنىڭ مەزمۇنى نېمە؟ تېمىسى نېمە؟ مەن ساڭا ئېيتمايمەن. 2014-يىلى 5-ئايدا مودى جۇڭگونى زىيارەت قىلدى. بۇ بەلكى جاۋابەن زىيارەتمۇ دەپ ئاتايلۇق. مودى زىيارەت قىلىشتىن ئەۋۋەل مودى جۇڭگو ھۆكۈمىتىگە لىخاساغا بېرىشنى، تىبەتكە بېرىشنى تەلەپ قىلدى. دىپلوماتلارنى باشلاپ شۇ يەرگە بېرىشنى تەلەپ قىلدى. بىراق نېھرۇ دەۋرىدە نېھرۇ تىبەتكە بىر قېتىم كېلىپ كەتكەنلىكى ئۈچۈن ماۋزېدۇڭ زامانىدا شۇ ۋاقىتتا پۈتۈن تىبەت قوزغىلىپ كەتكەن ئىدى. ئەگەر بۇ قېتىم مودى تىبەتكە بارىدىغان بولسا، پۈتۈن تىبەتنىڭ قوزغىلىپ كېتىش ئىشلىرى يېيىدىغانلىقى شۇنداق ئىدى. لېكىن جۇڭگو ھۆكۈمىتى ھىندىستاننىڭ بۇ تەلىپىگە يا ماقۇل دېمىدى، يا ياق دېمىدى. خەۋەر خەۋەر پېتى قالدى. لېكىن مودى بېيجىڭنى زىيارەت قىلىپ، شاڭخەينى زىيارەت قىلىپ، قايتىپ ھىندىستانغا قايتتى. دېمەك، بۈگۈن رەئىس شى جىنپىڭ ھىندىستانغا باردى. ئىككى پاختەكتە بىر چالمىدا سوقۇش. قارىماققا تۆت دۆلەت يىغىنىمۇ، بەش دۆلەت كېسەك دۆلەت يىغىنى، ئالتۇن كېسەك دۆلەت يىغىنى. بۇنىڭدا ھىندىستاندىن باشقا تۆت دۆلەت ئاللىقاچان ئىقتىسادىي جەھەتتە تۈگەشتى. ئالتۇن كېسەك ئەمەس، خام كېسەككە ئايلىنىپ قالدى ھازىر. ئۇ تۆت دۆلەتنىڭ ئىقتىسادى خام كېسەككە ئايلىنىپ قالدى. بۇ يەردە ھېچقانداق زۆرۈر يوق، پەقەت رەسمىيەت. بۇ يەردىكى گەپ بۇ قېتىمقى رەئىس شى جىنپىڭنىڭ زىيارىتى ۋە شۇ زىيارەتنىڭ ئالدى كەينىدە دەل شىنجاڭغا يەنە ئىككى، بىر ئادەمنى لى دەيدىغان ئادەمنى سېكرېتار قىلىپ ئېۋەتىپ، بۇ يەردىكى رەھبەرلىكنى كۈچەيتىش تىبەت بىلەن شىنجاڭ ئوتتۇرىسىدا بولىدىغان ئىش نېمە؟ بۇ رايوندا جۇڭگو ھۆكۈمىتى قانداق ئۆزگىرىش ئېلىپ بارىدۇ؟ چۈنكى ھازىر ئىقتىساد كەتتى، جۇڭگودا كەتتى. ئەمدى ئۇ سىياسىي يول تېپىپ، سىياسىي يول بىلەن ياكى دېموكراتىك يول بىلەن جۇڭگونىڭ ئىقتىسادىي قىيىنچىلىقىدىن قۇتۇلۇپ قېلىشنىڭ يولىنى ئىزدەمدۇ يوق؟ گەپ مانا مۇشۇ يەردە، ۋەتەندىشىم. تۇرانى ئەپەندى، بىز مۇنداق چۈشىنىمىز مانا. ئەمدى يەنە بىر قېتىم خا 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 دەۋېتىڭ ئەمدى.